السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ اچھا دوستو، ساݙا اڄ the topic ہے کہ جیڑھے لوگ ٻاہر ٻیٹھن نا پردیس وچ، مطلب سعودی، دبئی، کویت، عمان، کتھائیں وی، انہیں دے ݙیریں تے روزانہ شام کوں کیا ڳالھ ٹردی ہے؟ ڳالھ ایہا ہوندی ہے کہ کݙاں ویندا پیاں دا؟ او کوئی آہدے اڄ ویندے پیوں، کوئی آہدے کل ویندے پیوں، کہ ونڄ تے اساں کریسیں کیا؟ او ایہو کجھ، کوئی آہدے سئیں اساں ونڄ تے ہیں پردیس دی نوکری کنوں اپݨے ملک دے وچ رکشہ چا چلاؤں ہا، کوئی آہدے سئیں پردیس دی نوکری کنوں میں ونڄ تے ریڑھی چلیساں، کوئی آہدے میں ونڄ تے دکان چا بݨیساں۔ مطلب ہر قسم دا اپݨا اپݨا، کوئی آہدے بھئی ساݙی واہی چاہی ہے، ساݙے ریڑھیاں ہن، ایہو رڑھیں ہن، مطلب ساݙیاں زمیناں ہن۔ تے ہر کوئی اپݨی اپݨی رائے ݙتی رہ ویندے کہ میں تاں ہݨ 10 سال دے بعد ویندا پیاں، لیکن واپس آندا کوئی کائنی۔ تے کئی کئی بندے ہوندن جیڑھے ہنیں کوں صرف ٹاپک ایہو ہتھیں آیا کھڑا ہوندے، لوکاں کوں مشورہ ݙیوݨ والا کہ میں سال دے بعد ویندا پیاں، 6 مہینے دے بعد ویندا پیاں۔ انہاں دی کیا خاص ڳالھ ہوندی ہے؟ خاص ایہا ہے کہ او لوکیں دا مطلب پیر ودے چھکیندے ہوندن۔ ایویں کہ او 15 توں 20 بندیاں کوں بھیڄ ٻاہندن، خود اتھائیں کھڑے ہوندن۔ اور ہر سال آہدن میں ویندا پیاں، ویندا پیاں۔ جیندے آکھدے آکھدے انہاں کوں 15 توں 20، 20 سال گزر ڳئے ہوندن کہ او خود نہیں آمدے۔ تے دوستو، اینجھے لوکاں کنوں مطلب بچا ہے، کہیں دی رائے تے یا کہیں دے ڳالھیں تے نہ واہے۔ اگر بیسیکلی تہاݙا اپݨا خود کوئی شے اتھیں نظام بݨدے، میں اے نہیں آہدا کہ او تساں نہ آؤ، میں آہدا موسٹ welcome, ست بسم اللہ، تساں آؤ اپݨے ملک، اپݨے ٻچیں وچ رہو۔ اگر تہاݙا مطلب اتھاں اگر ماحول نہیں بݨدا کہ آوݨ دا، کہ اتھاں آؤ تے تہاکوں کاروبار نہ تھی آوے، تساں کنے کوئی مسئلہ مسائل بݨ ونڄے، تے ہوں کن بہتر ہے کہ تہاݙی روزی لڳی پئی ہے، اپݨی ہوں روزی دے اتے توجہ کرو تے اپݨے لڳے رہو اپݨے کم دے اتے۔ تے ایویں لوکیں دے مشورے نہ واہے۔ تے لوک کیا ہن، صرف ٻنہیں کوں بھیڄݨ واسطے ودے ہوندن، کیونکہ اے میرا خاص تجربہ ہے۔ میں تہاکوں اپݨے تجربے دے ڳالھیں کریندا، میں کوئی کوڑ کائنی مریندا، نہ کوئی بݨی سݨی ڳالھ یا کشا ہے۔ میں خود سݨی کھڑاں، میں خود اتھیں کے رہ تے آیاں، میں اپݨی وجہ توں ول آیاں، میں کہیں دے ڳالھیں تے نہیں آیا۔ میں خود ایں کہیں دے اتے جھوٹ یا بلیم نہیں کریندا کہ میں جیڑھا نا کہیں دی وجہ توں آیاں، میں اپݨے آپ خود آیاں۔ تے تساں مہربانی کراہے کہیں دی آکھے تے نہیں آوݨا، اپݨے اپݨے کم دو غور کرݨے۔ اور تہاݙا اگر اتھیں کر نظام بݨدے تاں موسٹ welcome, آ ونڄو۔ لیکن جیڑھے اے مشورے ݙیندے ودن کہ اڳلے سال ادا ویندے پیوں، توں ڄل میں ویندا پیاں، توں ڄل میں ویندا پیاں، او لوکیں کوں بھیڄیندن، خود کائنی ویندے۔ دوستو، ویڈیو لمبی تھیندی ویندی ہے، ہیں تک اینڈ کریندے پیوں۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہووے، چینل کوں سبسکرائب کرو اور ویڈیو کوں لائک کرو، ساݙے نال تعاون کرو۔ انشاءاللہ اساں تہاݙے واسطے ٻئی اچھی انفارمیشن والی ویڈیو بݨیسوں، اچھی جاہ تے بݨیسوں۔ تے لہذا ہیں ویڈیو دا اینڈ کریندے پیوں۔ اوکے، اللہ حافظ، ملسوں نیکسٹ ویڈیو تے۔